پر تاں اونویں ݙتے نی۔ تے سال دی چھٹی ݙے، میں جنت دی پیمائش کراں، جنت کتنا وسیع و عریض ہے۔ اللہ نے فرمایا سال دی چھٹی۔ سال مک ڳیا، بہشت مکݨ اچ نہ آئی۔ ول اللہ سئیں کوں آکھے، مولا ہک سال ٻیا ݙے، میں ول اݙاں تے پیمائش کراں۔ سال ٻیا ہی مک ڳیا، جنت نہ مکی۔ ول اوں فرشتے آکھے، اللہ سئیاں ٻئے سال دی چھٹی ݙے۔ اللہ فرمائے، توں تاں اپݨا ہی، میں تاں غیریں کوں مہلت ݙینداں۔ 3 سال مک ڳئے، بہشت مکݨ اچ نہ آئی۔ چھیکڑ اچ فرشتہ ٻولیا، مولا باقی چوکھی رہ ڳئی ہے۔ اللہ نے فرمایا، توں باقی پچھدیں، اڄاں تاں نبی دے پہلے یار دا حصہ نہیں مکا۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا آکھو۔ تے فخر جہاں سئیں فرماندے، فردوس معطر شدہ ز بوئے محمد، فردوس معطر شدہ ز بوئے محمد، کئی رشک ختن نافۂ تاتار زند دم، آنجا کہ وزد باد ز گیسوئے محمد۔ اور اے جیڑھا مقام بزرگیں کوں ملیا، ملیا کتھوں ہے؟ آپ وݙے ویلے آلی ہوا کوں بیٹھے آہدن، ایں سوز دل سوختہ ام اشک دو چشم، ایں سوز دل سوختہ ام اشک دو چشم، برخیز صبا تحفہ رساں سوئے محمد۔ اے وݙے ویلے دی ہوا، ایں دردوں دیاں ݙو ہنجوں حضور دی بارگاہ تحفہ دا چائی ونڄ۔ اور میں ڳالھ کرݨ چاہنداں، حضرت عیسیٰ علیہ السلام اللہ سئیں کوں ہک دفعہ آکھیا، اللہ میں چاہنداں تیکوں کوئی تحفہ ݙیواں، کیڑھی شے تیݙی بارگاہ میں تحفہ بھیڄاں؟ جواب آیا، میݙا عیسیٰ، میݙی بارگاہ اچ کمی کائنی، میں ہر چیز، ہر شے دا خالق تے مالک ہاں۔ ہاں، اگر توں میکوں تحفہ ݙیوݨ چاہندیں تاں اکھ دی ہنج ݙے۔ اے وستی خواجہ، خواجہ صاحب دے سامݨے سبحان اللہ اتنا۔ میں آہدا رہنداں، نہ سانبھ خزانے دنیا دے، رکھ بھرم توں اکھ دے نیریں دا۔ سبحان۔ جیڑھی ہجر دے وچ کر ہنج پووے، ہے مال تے ملک فقیریں دا۔ سبحان اللہ۔ زر بدلے ہنج نہیں مل سڳدی۔ بے شک۔ نہ کر توں مان جگیریں دا۔ ہنجوں ظفر خدا مل گھندا ہے، نہیں رلدا مال امیریں دا۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ اور ایں محفل دے اندر ہک چیز خدا کول منگدے پئے ہیں، نہ لندن، پیرس، مری منگداں۔ چلو فارسی تے نہیں الا سکیے۔ پیر فرید سئیں دی پوری کافی شاہین صاحب پڑھی ہے۔ سبحان اللہ آکھے وے، لیکن جتنا حق بݨدا نہیں وے آکھیا۔ ہݨ میں سرائیکی دا شعر پیا پڑھداں جو نہ لندن، پیرس، مری منگداں، نہ زرمال دی بھری منگداں، نہ لندن، پیرس، مری منگداں، نہ زرمال دی بھری منگداں، پاک اویس دے صدقے ظفر عشق رسول دی ذری منگداں۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، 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 کیا بات، پاک اویس دے صدقے ظفر عشق رسول دی ذری منگداں۔ اے جینکوں ضرورت ہے ذرا ہتھ چاوے۔ سبحان اللہ۔ اچھا، عشق دی ذری نال کیا تھی پوسے؟ عشق آ ڳیو تو ہر شے سمجھ آویسی۔ بغیر عشق دے بخاری وی رستہ پڑھݨ والا بندہ بھٹک سڳدے، پڄ نہیں سڳدا۔ سبحان اللہ۔ بغیر عشق دے قرآن پڑھیا ہویا بندہ نہیں پڄ سڳدا۔ اس واسطے میرا خواجہ صاحب فرمیندن، جݙاں عشق فرید استاد تھیا، جنہیں عشق کوں استاد بݨائے، انہیں دے مزاراں چمیاں پئے۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ جݙاں عشق فرید استاد تھیا، سب علم عمل برباد تھیا، پر حضرت دل آباد تھیا، سو وجد کنوں لکھ حال کنوں۔ سبحان اللہ۔ شکر گزار ہاں محمد بلال سعیدی صاحب دا، میلاد کمیٹی وستی خواجہ دا، بزرگیں دا، جنہیں میں فقیر حقیر کوں اے جیݙے وݙے عاشقیں دے سامݨے حاضری واسطے موقع بخشیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تھوڑی ڳالھ ہے، تھوڑا مقام ہے، جیڑھا رب نال ونڄ ٻہے۔ واہ، واہ، واہ۔ اے جیڑھا کہیں مداری لغاری نال ٻہے، لوک آہدن وݙی پڑھی ہوئی ہے۔ جینکوں مریم نواز چا سݙے، لوک آہدن وݙی پڑھی ہو وزیر اعلیٰ نال۔ تے میں تساں کوں پچھداں، جیڑھا خدا دے کٹھے ونڄ ٻہے، خدا دے نال عرشاں تے الاوݨ کم نبی دا ہے۔ خدا دا کون ہا سونہاں ݙساوݨ کم نبی دا ہے۔ خدا دے نال عرشاں تے الاوݨ کم نبی دا ہے۔ بے شک، بے شک۔ خدا دا کون ہا سونہاں ݙساوݨ کم نبی دا ہے۔ اے ہݨ تہاݙے واسطے جملہ پیا پڑھداں۔ خدایا معاف کر ݙے توں، میݙی امت گناہگار ہے۔ ہکے ݙینہہ اچ ایہے جتنا الاوݨ کم نبی دا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا کیا بات ہے، سبحان اللہ۔ 12 ٻال آئن تے الاوݨ شروع کیتے نے۔ سبحان اللہ۔ عیسیٰ علیہ السلام ہی آئن تے الاوݨ شروع کیتے نے۔ لیکن ہر کہیں کہیں واسطے الائے۔ میݙے سائیں اپݨی امت واسطے ٻولے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بستی خواجہ دے لوگ سجدے چ آکھن سبحان ربی الاعلیٰ۔ کوٹ مٹھݨ والے سبحان ربی الاعلیٰ۔ مدینے مکے والے سبحان ربی الاعلیٰ۔ حضور آندے ہوئے جیڑھا سجدہ کیتے، مفتی صاحب کول پچھو کیا آکھے نے؟ رب ہب لی امتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ۔ رب ہب لی امتی۔ واہ، واہ۔ رب ہب لی امتی۔ سبحان اللہ۔ خدایا معاف کر ݙے توں، میݙی امت گناہگار ہے۔ ایہے جتنا الاوݨ کم نبی دا ہے۔ اور ایندے صدقے بڑے آدم تھیا سجدہ فرشتے توں۔ جیڑھا آدم کوں سجدہ ہا جھکاوݨ کم نبی دا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور فرمیندن، میݙا نور ہر نبی دی پیشانی اچ ہے، جتھوں گزردا آیاں رنگ لیندا آیاں۔ آدم دی پیشانی اچ ہے، فرشتے جھک ڳئے۔ سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام دی پیشانی اچ ہے، بھا سنڄاݨ کیتے۔ سبحان اللہ۔ بھا سنڄاݨ کیتے، نبی دے نور کوں بھا لڳا، ملاں نہیں سنڄاݨ سڳیا۔ کیا بات ہے۔ بھا سنڄاݨ کیتے۔ اسماعیل علیہ السلام دی پیشانی اچ ہے، چھری سنڄاݨ کیتے۔ واہ واہ، سبحان اللہ۔ صرف سنڄاݨ والا بندہ سبحان اللہ آکھے۔ سبحان اللہ۔ حضور دا نور جتھوں آئے رنگ لیندا ہے۔ واہ واہ واہ۔ میں اپݨے سائیں کوں ہک شعر پیا سݨیندا جو آئے پار کنوں اروار جݙاں۔ خواجہ صاحب دی ترجمانی ہے، آپ دی ٻولی دا کھٹیا ہے۔ ایویں نا سئیں شاہین صاحب، آئے پار کنوں اروار جݙاں، رنگ پار اروار کوں لیندا ہے۔ ودھ عظمت ڳئی ہے ہوں جاہ دی جتھ قدم رنجا فرمیندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہیں کیتے بھا گلزار بݨائی، کئی خنجر تلوں بچویندا ہے۔ ایہو ظفر حضور دا نور تاں ہا، جیڑھا قدسیں کوں جھکویندا ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، علماء حق اہل سنت۔ اور جیڑھے لوگ اعتراض کرن، اعتراض والے واسطے ہک شعر ہے جو توڑے بے شک مزاریں وچ ہزاراں سال تھی ڳئے ہن، دوگانہ پاک اقصیٰ وچ پڑھاوݨ کم نبی دا ہے۔ دوگانہ پاک اقصیٰ وچ پڑھاوݨ کم نبی دا ہے۔ اور ایں شعر تے توجہ کرائے، زمانے دی سبھو طاقت نہیں سورج ولا سڳدی۔ ہر شعر ہک ترجمانی جماعت دی نہ ہووے تاں میں پڑھݨ چھوڑ ݙیساں۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا جا آکھو۔ زمانے دی سبھو طاقت نہیں سورج ولا سڳدی، انڳل دے ہک اشارے تے ولاوݨ کم نبی دا ہے۔ انڳل دے ہک اشارے تے ولاوݨ کم نبی دا ہے۔ اور سݨائے، جتھاں دنیا دی کل طاقت ظفر تھیندی ختم ہووے، اتھاں ونڄ حال امت دے ونڈاوݨ کم نبی دا ہے۔ اتھاں ونڄ حال امت دے ونڈاوݨ کم نبی دا ہے۔ اتھاں ونڄ حال امت دے ونڈاوݨ کم نبی دا ہے۔ ہرݨی سݙے نبی سئیں کوں، یہودی دے ڄال اچ پھسی پئی ہئی۔ سیدہ فاطمۃ الزہرا سئیݨ فرمیندی ہے، تے خورشید ملت بیان کریندے ہن۔ نبی سئیں گھروں جو ٹرے نا، آپ اپݨی قمیض ہی بݨیندے ویندن، اتنا جلدی۔ ابا حضور اتنا کیوں جلدی ہے؟ فرمایا، ہرݨی یہودی دی ڄال اچ پھس ڳئی ہے تے ہوں اتھوں میکوں سݙے، میں اونکوں چھڑواوݨ پیا وینداں۔ چھڑوا سڳدے ہن؟ بچوا سڳدے ہن؟ اچھا، شیطان ہے تاں ویسے پلید، پکی ڳالھ ہے، لیکن ہک ڳالھ سچی کیتی اس۔ چار دفعہ شیطان ݙاڈھا رنے۔ ناراض نہ تھیسو، منہ دی ڳالھ کریندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پٹھان پشاور دو عمرہ کرݨ ڳیا تے اونکوں پتر آکھے، مار کنکریں، آکھے، میݙا وی جھیڑا ہے۔ چار دفعہ شیطان ݙاڈھا رنے۔ ہک دفعہ جیڑھے ویلے خدا اونکوں جنت چوں ٻاہروں کڈھیے، ݙوجھی دفعہ جیڑھے ویلے خدا اونکوں لعنت دا طوق پوائے، تریجھی دفعہ جیڑھے ویلے فاتحہ آئی ہے۔ اے نامراد فاتحہ کون چڑھدے؟ تنقید نہیں، میں سچی ڳالھ کھڑا کرنا۔ جیڑھے ویلے فاتحہ نازل تھی ہے، شیطان رنے۔ تے چوتھی دفعہ جیڑھے ویلے نبی دا ڄمݨا تھئے، ݙاڈھا رنے۔ چیلڑے کٹھے تھی ڳئے، شاگرد، کیوں پیا رونیں؟ ہر پاسے تاں خوش ہے۔ او آکھے، روندا اس واسطے پیاں، میݙا پروگرام ہا ایں امت کوں جہنم وچ پچاوݨ دا۔ روندا اس واسطے پیاں، بچاوݨ والا آ ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، شیطان منی کھڑے جو بچواوݨ والا ہے۔ تساں نہ ٻولو، جیندا عقیدہ ہے جو اساں نبی دے صدقے بچݨے۔ شیطان آہدا کھڑا بچاوݨ والا آ ڳئے۔ خدا پیش سب دے چا ماضی کریسے، او گزری کوں پل اچ وی تعبیر کریسے۔ جہنم دے وچوں ظفر بندے کڈھ تے خدا اپݨے ماہی کوں راضی کریسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ او میاں، جنگل دی ہرݨی حضور کوں سݙے۔ سرکار جیڑھے ویلے پہنچن، یہودی کوں آکھے، ایکوں چھوڑ ݙے۔ میں ضامن ہاں، اے ٻالیں کوں کھیر پلا تے ول آوسے۔ سبحان اللہ۔ اوں آکھے جی جانور وی بھلا وعدے تے سچے ہوندے رہندے۔ فرمایا، میں ضامن ہاں۔ اچھا، ہرݨی کوں جو حضور چھڑوائے، ہرݨی ایویں بھنی ہے جیویں بجلی لسک مارے۔ غار دے نیڑے ونڄ تے آہدی، عجلا ابنائی، میݙے ٻالو جلدی آؤ، میݙا کھیر پی گھنو۔ میں زہرا دے بابے کوں ضامن بݨا آئی ہاں۔ سبحان اللہ۔ ول جیوں جا پیو ماء اولاد ایویں ہوندی ہے۔ ہن تاں ہرݨی دے ٻال تے ہن عشق، انہیں آکھیا جی اماں توں اݙے ویندی، حضور ساݙی خاطر ٻیٹھے نے، کھیر کیئیں؟ ساکوں نال رلائی ڄل، اساں زیارت کرݨ چاہندے ہوں بدر منیر دی۔ پر بچواوݨ چھڑواوݨ والا عقیدہ تاں جانوریں دا ہے۔ اماں حلیمہ جے ٻکریاں جݙݨ، توجہ کرائے، سرکار چراوݨ ترائے ݙیہاڑے لا ڳئے، جنگل دے جانوریں ٻکری چا گھدی۔ حضور ڳئے، کیوں چاتی ہے وے؟ انہیں آکھیا سوہݨا مجبوری ہے، ترائے ݙیہاڑے مسلسل نی وے آئے۔ دیدار واسطے ݙاڈھے ماندے ہاسے، صلاح کیتی ہیسے ٻکری لکا گھنوں۔ چلو کل او جلوہ ݙکھاوݨ تاں آؤسے۔ تھوڑا جیہا اچا سبحان اللہ۔ اے جیڑھا نبی دی شان اچی سمجھدے، اچا ٻولے۔ چلو کل او جلوہ ݙکھاوݨ تاں آؤسے۔ چلو کل او جلوہ ݙکھاوݨ تاں آؤسے۔ کہیں روندے ہوئے کوں رہاوݨ تاں آؤسے۔ اساں تاہوں ظفر ٻکری لکائی اے۔ چراوݨ نہ آؤسے، چھڑاوݨ تاں آؤسے۔ اچھا، اے حدیث تاں صحاح ستہ دی ہے، اٹھ کوں بکھ لڳی ہے، مہار چھڑوا تے حضور کنے پڄے۔ سرکار جو ویندے پن، صحابہ دے وچ اٹھ حضور دے قدمیں سر آن سٹے تے دھاں پیا ݙیندے۔ صحابہ پچھے جی کیا آہدا؟ فرمایا آہدا میݙا مالک میکوں گھاہ تھوڑا سٹیندے، وزن زیادہ لݙیندے۔ ساݙی ٻیا تاں کوئی نہ سݨدا تھیا، تہاکوں آکھݨ آئے سے۔ او چار ڄنگھیں والا اٹھ من کے نبی کوں، ݙو ڄنگھیں والا اڄݨ ہی ضد کیتی ودے۔ او کہیں ویلے آہدے جھنڈے ٹھیک کائنی، کہیں ویلے آہدے مرچاں ٹھیک کائنی۔ میں کہ سارا کجھ ٹھیک ہے، تیݙی نیت ٹھیک کائنی۔ یار، ساݙا کوئی کم دلیل دے بغیر کائنی، کوئی کم ساݙا دلیل دے بغیر کائنی۔ اچھا فریدی صاحب، اساں مرچاں کیوں لیندوں؟ میں کہ مرچاں لائٹنگ کراݨی خدا دی سنت ہے۔ قدسی عرش توں سارے لہہ آئے، کرݨ تمام نظارے لہہ آئے۔ لائٹنگ کرݨ دی خاطر ظفر خود اسمان توں تارے لہہ آئے۔ کیا بات ہے ظفر، کیا۔ چلو مفتی صاحب دا فرمان ہے، ولا جا پڑھو، ولا پڑھݨ چاہنا۔ کوئی تکڑے ہی تھے کھڑو، سارے تکڑے تھی ڳئے، تساں اتھاں ہی ودو۔ کوئی ہݨ جو سیلاب آئے سی، ہر ڄٹ دے کن کنوں پکڑ تے مار کے آکھے، ہیں سی پیر بچاویں ہا تاں لاہور کیوں ٻݙے ہا؟ میں کہ ول خدا کیوں نہیں بچایا؟ مسجداں کئی، گھر ہی کئی ڳئے۔ بھلا من جو خدا دی حکمت عملی ہے۔ سیلاب وچ تو اولیاء دا منکر بݨ ونڄے۔ سݨدا ٻیٹھیں؟ انہیں لوکیں دا کوئی قصور کائنی۔ انہیں دے وݙے آہدے ہن، سجھ موڑ ݙیون ول منیسوں، چندر تروڑن ولا منیسوں، درختیں کوں سݙن ولا منیسوں۔ سارا کجھ نبی کیتا، ولا ہی کائنا منیا ہانے۔ تے میں ہک شعر پیا پڑھدا، قبلہ سائیں، تہاکوں سݨاوݨ دی خاطر ہک شعر پیا پڑھدا۔ حضرت آکھیا منا، اے درخت دھرتی تے سارے کیوں لائے نس، تے پھل باغ ٻوٹے پیارے کیوں لائے نس۔ ساکوں تاں رکیندو جو لائٹنگ نہ کرو، خدا توں تاں پچھو اے تارے کیوں لائے نس۔ سبحان اللہ۔ شاہین صاحب ہک مسدس پیا پڑھدا۔ سبحان اللہ۔ اے کئی بندے کوں پچھن نا بزرگ کوں، کتھیں کتھیں بزرگ ہی ماشاءاللہ ٹور بڑا پاندے۔ کوئی جو پچھے ساڑا کݙاں بڑیا تے میرے سامݨے بڑیے۔ مطلب آکھݨ دا او ہوندے جو میں وݙی دا، وستی دا وݙا۔ ایویں ہک دفعہ جبریل سرکار دی بارگاہ چ آئے۔ 24,000 دفعہ جبریل کوں سرکار دی بارگاہ چ آوݨا پئے۔ تے جݙݨ وی آندا ایویں ٻہندا ہا جیویں بندہ نماز اچ ٻہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معلوم تھیندے نبی دے ادب دا پتہ جبریل کوں ہے، کہیں ذلیل کوں کائنی۔ سبحان اللہ۔ 24,000 دفعہ حضور دی بارگاہ چ آئے۔ مولا علی سئیں کوں کہیں بندے سوال کیتا، ہیں سئیں، تساں جبریل چوکھی دفعہ ݙٹھے، تساں کنے چوکھے دفعہ آئے؟ فرمایا، میں کنے 48,000 دفعہ۔ او جی، او کیویں؟ فرمایا، دروازہ جو ہاں، بندہ جیڑھا آندے، آندا ہے، ولا ویندا ہے۔ تساں علی دے ناں تے نہیں پئے ٻول سڳے۔ زور دا ٻولو۔ کہیں دا پتر مسیت تے 5000 چا ݙیوے تاں ابا ٹور بݨیندے، میݙا پتر 5000 ݙتس، میݙے پتر سپیکر لوائے۔ تے جیندے پتریں دین بچائے، انہاں دے ناں تے نہیں پیا لیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہ ڈالر پاؤنڈ ریالے کیتے، نہ وت کہیں دے مالے کیتے، دین اسلام تے سارا خرچہ صرف علی دے ٻالے کیتے۔ واہ، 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 سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین۔ اللہ پاک سلامت رکھے۔ یار، جیندی تعریف میرا نبی سݨے، تساں نہیں پئے سݨدے؟ عمر سئیں جو حضرت نبی پاک دی تعریف چا کیتی تاں نبی پاک دی، نعم المرکب یا حسین۔ عید دی ݙینہوار ہئی، مونڈھے تے سوار ہا۔ تے عمر سئیں دی نگاہ پئی، آکھے نے، واہ حسین تیݙی سواری۔ حضور ٻول پن، فرمایا، سواری جے میں ہاں، سوار تاں ݙیکھ۔ معلوم تھیندے حضور آہدے ہن جو سوار دی وی تعریف کر۔ میں تہاݙے واسطے شعر پیا پڑھداں جو حسین رب کوں پسند کتنا ہے۔ لوگ صرف 10 ݙینہہ حسین دا ذکر کرن، ولا چپ۔ سنیاں تے کو مبارک ہے، سارا سال حضور دا ذکر، پوری زندگی حسین دا ذکر۔ حسین رب کوں پسند کتنا ہے، اوندے حکم دا پابند کتنا ہے۔ حضور مونڈھے تے جینکوں چاون، ظفر ݙساؤ ہاں بلند کتنا ہے۔ اچھا بھلا ہک انصاف وی آئی کیتا کرو، جینکوں نبی سئیں مونڈھے تے چاون، شان والا ہے، جینکوں نبی مونڈھے تے چاوے۔ اچھا بھلا سید صاحب بیگم داد ݙیوݨ، ہݨ ہک جملہ پیا پڑھداں، جینکوں نبی سئیں مونڈھے تے چاون، او شان والا، تے جیڑھا خود نبی کوں مونڈھے تے چاوے۔ سبحان اللہ سارے آکھو بھائی۔ جیڑھا خود نبی سئیں کوں مونڈھے تے چاوے۔ لوگ ایویں جھیڑے بڑھائی ودن، انہاں دی تیاری ہے۔ ہک دفعہ حضرت امیر معاویہ دی تقریر ٻیٹھے کریندے تے امام حسن آ ڳئے۔ کہیں آکھے سوہݨا حسن آ ڳئے۔ جوان کرسی توں تلے تھی ٻیٹھے۔ فرمایا، حسن دے ہوندے امیر معاویہ تقریر نہیں کریندا۔ تقریر امام حسن کیتی۔ اچھا، تقریر پیر سئیں کرن، تقریر مفتی صاحب کرے، تقریر پاکستان دا وݙا خطیب کرے، چس آندی ہے؟ اچھا، جݙاں تقریر امام حسن کیتی ہوسے۔ ہک بندہ حضرت امیر معاویہ دے کن وچ لڳے، ہیں جی تقریر کیہو جی کیتی ہے نے؟ فرمایا، تیں تقریر سݨی ہے، میں تاں حسن دے چہرے کوں ݙیہدا رہ ڳیا۔ سبحان اللہ ہر بندہ نہ آکھے، جیڑھا ٻول سڳدے ٻولے۔ اور میں جملہ، خدا دی قسم جی، میکوں یاد آ ڳئے جملہ پیا پڑھدا۔ ہر بندہ نہ ٻولے ایں جملے دے اتے۔ مفتی صاحب تشریف فرما ہن، ساݙی جماعت دے ذمہ وار عالم ہن۔ میں ہک شعر پیا پڑھدا۔ امام حسن او ہے جیندے بارے نبی فرمائے، میݙا ایہو پتر مسلماناں دے ݙو گروہیں دے درمیان صلح کرویسے، اپݨی شاہی ݙے ݙیسے، کرسی چھوڑ ݙیسے، اقتدار قربان کر ݙیسے۔ اور تھیا ایویں ہے۔ میں اوں پورے واقعے دی ترجمانی ہک شعر اچ کرݨ چاہنداں۔ ساݙے پاک رسول دے ٻال، میݙے پاک رسول دے ٻالیں دی، سب صدقہ آل رسول دا ہے، پئی وسدی کل کائنات ہے۔ سب صدقہ آل رسول دا ہے، پئی وسدی کل کائنات ہے۔ میݙے پاک رسول دے ٻالیں دی کائنات توں اچی ذات ہے۔ چاہے جتنا حسن دی خیرات ہے۔ اے ہر بندہ نہ ٻولے۔ مکرر حضور۔ اے ہر بندہ بالکل نہ ٻولے۔ اے سائیں دا حکم ہے، میں شعر پیا پڑھدا۔ ڳالھ غلط ہووے تاں میکوں کوئی روکے، ڳالھ غلط ہووے میکوں کوئی ٹوکے۔ اگر ڳالھ سچی ہووے تاں ذرا ہتھ کوں بلند کر تے سبحان اللہ۔ سب سچ میݙے پاک رسول دے ٻالیں دی، کائنات توں اچی ذات ہے، ہتھ اچا کرو۔ میݙے پاک رسول دے ٻالیں دی کائنات توں اچی ذات ہے، سب صدقہ آل رسول دا ہے۔ پئی وسدی کل کائنات ہے، جئیں جتنا شان مقام پاتے، ہیں در دی سمجھ سوغات ہے۔ خود ظفر حکومت معاویہ دی میݙے حسن دی خیرات ہے۔ جیڑھا ٹھردا ٻیٹھے اچا الاوے۔ کیا بات، کیا بات ہے۔ شعر پیا پڑھدا۔ کیا بات ہے۔ مدینے پاک دے ݙوہیں بزرگ کٹھے ٻیٹھن۔ تے سوال کیتے نے، ہیں سئیں کھجی تے چوکھیاں پنڈوں لڳیاں کھڑیاں؟ امام حسن کوں پچھے نے۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا، 24424۔ پنڈوں ساریاں پٹوایاں ڳن، بھاویں گندوڑے ہی ہن۔ ڳݨیاں جو ہے نے ترے دفعہ 24424۔ اسی 24424 آکھیے وے، 24424 وجہ کیا ہے؟ فرمایا، ساݙے حکم دے نال تاں مردہ وی، جے آکھ ݙیووں تاں جی ویندے۔ ساݙا در ہے دولت در، زندہ بندہ داد ݙیوے، باقی نہ ٻولے۔ تھوڑا جیہا اچا سبحان اللہ۔ توجہ کرائے شاہین صاحب، شعر ہے، توجہ پوری نال سݨائے۔ میݙے امام حسن نے کیا فرمایا؟ ساݙے حکم دے نال تاں مردہ وی، جے آکھ ݙیووں تاں جی ویندے۔ ساݙا در ہے دولت دنیا دی، اتھوں ہر کوئی کھا تے پی ویندے۔ ساݙی خاطر خلد برین وچوں جبریل وی جوڑے سی ویندے۔ ساݙی ظفر زبان رسول دی ہے، جیویں آکھ ݙیووں اونویں تھی ویندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، اکھ دی ٹھنڈک دل دا چین۔ اڄ لڳدے میزبان لکے پن، پتہ نہیں محراب وچ ٻیٹھے ہن۔ تھوڑا جیہا سبحان اللہ اچا، تھوڑا جیہا آکھو۔ قبلہ، ہک ٻیا شعر مکے نہ پیا۔ توجہ کرائے۔ اچھا، کجھ مارکا شور مچن، ہیں سئیں صدیق اکبر نبی دی دھی دا مال کھا ڳیا۔ میں کہ اوہی مال کھا ڳئے جے سوئی نہیں رکھی۔ تساں سمجھ نہیں سڳے میں کیا آکھیا۔ یار، جیڑھا گھر سوئی نہ رکھے، ہک بندہ چیئرمین بݨے تے ہووے غریب۔ ماشاءاللہ، کاظمی سئیں تشریف گھن آئے۔ نعرۂ تکبیر۔ لبیک۔ حضرات دوست تشریف رکھو۔ ملتان کنوں لمبا سفر فرما تے، تے گݙی کوں خود چلا تے، تے جیڑھے صدیق آئے پچھے نے کیا چا تے آئیں؟ آہدے سوہݨا سارا کجھ چا آیاں، میݙے گھر اچ اللہ دا ناں ہے تے اوندے رسول دا ناں ہے۔ سید لجپال تشریف فرما ہن۔ حضور، لوکیں دا اعتراض ہے جو حضرت صدیق اکبر فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دا آپ حق کھا ڳئے۔ تے میں ایں حوالے نال ہک شعر پیا پڑھدا، میں آہدا توہین زہرا نہ کیتی کرو۔ جیڑھی کائنات کوں ݙیوے، تساں اونکوں منگتا پڑھا رکھیے۔ خواجہ صاحب شعر پیا پڑھدا جو ساݙے میݙے پاک رسول دی ذات جہیں کوئی ذات رسول نہیں تھی سڳدی۔ تساں اگر ایں شعر تے داد نہ ݙتی تاں میکوں کم از کم ݙکھ کوٹ مٹھݨ تک رہسے جو سمجھائی ہانے تے الایا نہ ہانے۔ میݙے پاک رسول دی ذات جہیں کوئی ذات رسول نہیں تھی سڳدی۔ بن صدقے پاک محمد دے کوئی عرض قبول نہیں تھی سڳدی۔ صدیق ہووے تے حق کھاوے۔ چلو، میں ولا شروع پیا کریندا۔ ساݙے پاک رسول دی ذات جہیں کوئی ذات رسول نہیں تھی سڳدی۔ بن صدقے پاک محمد دے کوئی عرض قبول نہیں تھی سڳدی۔ صدیق ہووے تے حق مارے، اے ڳالھ معقول نہیں تھی سڳدی۔ اوئے کم ظفر بتول دا ونڈݨ ہے، ونڄے گھنݨ بتول نہیں تھی سڳدی۔ شکریہ، شکریہ، شکریہ۔ کم ظفر بتول دا ونڈݨ ہے۔ اور جیڑھے ایں در دے منگتے ہن، ذرا اچا ٻولو چا۔ اچھا، ماشاءاللہ، ناراض نہ تھیوائے، جیڑھا ایں در دا منگتا نہیں، میݙا اوندے نال واسطہ کائنی۔ جو اے او دروازہ جتھاں جبریل سوال کھڑا کریندے۔ جبریل امین کہیں ویلے آہدے، مسکین ہاں۔ کہیں ویلے آہدے یتیم، کہیں ویلے آہدے اسیر۔ اے او دروازہ ہے، لنگر اتے دنیا پئے یکی چلیندن۔ کچی ڳالھ کائنی، پئے پکی چلیندن۔ اوندی شان ظفر میں کیا کیا ݙساواں، فرشتے جیندی آ تے چکی چلیندن۔ اچھا، میں فریدی رومال پا تے لاہور والے کوں سرائیکی سݨائی ہے۔ اعتبار نہ آوے تے انہیں جیکٹیں والے کوں پچھ گھنو۔ سچی ڳالھ ہے، سچی ڳالھ ہے۔ حضور عامر سئیں وی کٹھے تے اساں وی کٹھے۔ قبلہ آخری شعر، تہاݙی کرم نوازی ہے، آپ جݙݨ ہی ملے وے دعائیں نال نوازے نے۔ کاظمی سئیں دے پتر آئے ٻیٹھے ہن، جنہیں دے پورے ملک وچ مدرسے، فیض۔ خدا دی قسم، سب توں وݙا کم ہی ملے حضور کاظمی سئیں ٻیٹھے کرن۔ میݙے فرید نے عشق دی خیرات ونڈی ہے، حضور کاظمی سئیں نے علم ونڈ چھوڑی ہے۔ اچھا، چھڑا علم ہووے تے عشق نہ ہووے، چس کائنی۔ توجہ ہے یا کائنا؟ ایݙو عشق، اوݙو علم، اے ݙوہیں چیزاں لازم تے ملزوم۔ قبلہ، جاہل عاشق ہی کچ مریندے۔ توجہ ہے یا کائنا؟ بہرحال، علم تے عشق ݙوہیں چیزاں جݙاں رل ونڄن، ول ٻئی چس ہے۔ میں او شعر پیا پڑھدا انہاں نوجواناں دی خاطر، ہک شعر پیا پڑھدا جو نہ ملاں نہ پیر توں ݙردے، نہ تلوار نہ تیر توں ݙردے، پورا کفر جہان دا ظفر رضوی دی تصویر توں ݙردے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ شکریہ۔ اڄ وی ساݙے بابا جی دی۔ کیا بات، کیا بات۔ اڄ وی ساݙے بابا جی دی۔ کیا بات، کیا بات۔ اے نوجوانیں دا تاں 20 سال دی عمر اچ الا نہیں نکلدا تے بابا رضوی ٻڈھیپے اچ وی نت جذبہ جوش عروج ریہے، تلے عشق رسول دی ݙور نی تھئی۔ ہا موسم چینجا حاضر تھئے، کݙی محض طبیعت بور نی تھئی۔ کہیں دور دی کہیں وی دھمکی توں تبدیل جوان دی ٹور نی تھئی۔ ہکو ظفر حسین دا خادم ہا، آواز جیندی کمزور نی تھئی۔ کیا بات ہے۔ کاظمی سئیں دی شان ہے۔ ہک شعر فرید پاک سئیں دی شان ہے۔ قبلہ میں انوار العلوم پڑھیا، میں کنے وی کاظمی سئیں دے در دی سند ہے۔ آپ جا کرم نوازیاں۔ حضور وݙے کاظمی سئیں دی تاں عادت مبارک اے ہئی، جیڑھا ݙاڑھی والا ملے ہا، مولانا سݙیندے ہن۔ تے جیندی وی عزت کریندے ہن، فقط دین دی وجہ کنوں کریندے ہن۔ ہک بندہ امیر کبیر ملݨ آیا، آپ اٹھی کھڑے تے بندے پچھیا، ہیں سئیں، امیر کبیر اس واسطے اٹھے وے؟ فرمایا، انوار العلوم دی مدد کریندے، اس واسطے اٹھیا ہاں۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا آکھو۔ اوندے دین دا پاک سفیر بݨے۔ اوندے دین دا پاک سفیر بݨے۔ واللیل دی زلف اسیر بݨے۔ جئیں ظفر قرآن حدیث پڑھائے، ملتان دا کاظمی پیر بݨے۔ بس، سلامت رہو، اللہ خوش رکھے تہاکوں، اللہ مدینہ ݙکھاوے، اللہ کرے تہاݙی ٹکٹ نکلے ٻیٹھ سوترے۔ تہاݙا ہاں سوڑا تھیندا پئے۔ آخری شعر سوہݨے پیر فرید دی شان ہے۔ جو قرآن حدیث توں ٻاہروں نہیں، منہ جو کجھ سئیں فرما چھوڑے۔ قرآن حدیث توں ٻاہروں نہیں، منہ جو کجھ سئیں فرما چھوڑے۔ جتھ قدم لڳے ہن خواجے دے، رب ہوں جا کوں رنگ لا چھوڑے۔ تے کیتی کوٹ تے گھوٹ ہے دید جتھاں، کئی اڄڑے صحن وسا چھوڑے۔ ایندے بخت بھرے آئے پیر ظفر، رنگ روہی دا بدلا چھوڑے۔ بہت شکریہ۔